والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين سيد الأولين والآخرين قائد حبيبنا محمد وآله وأصحابه أجمعين. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس قد جاءكم برهان من ربكم وأنزلنا إليكم نورا مبينا. فأما الذين آمنوا بالله واعتصموا به فسيدخلهم في رحمة منه وفضل ويهديهم إليه صراطا مستقيما. صدق الله مولانا العلي العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا حبيبنا محمد وآله وأصحابه أجمعين. منهنجا پيارا دوستو، بزرگو ۽ ڀائرو، الله جا ڪروڙين ڪرم جنهن ڪريم رب اسان کي هيء ڀلاري محفل نصيب فرمائي. ميلاد پاڪ جي سهڻي محفل آ ۽ سهڻن صالح ٻانهن جو اجتماع آ. الله ڪريم شل هن ڀلارن جي صدقي اسان سڀني جا دلين جا جائز مقصد ۽ مطلب پورا فرمائي. جيڪي به توهان دل ۾ اميدون کڻي آيا آهيو، الله ڪريم سڀني جي من جون مرادون پوريون فرمائي. الله جي پاڪ ڪلام منجهان جيڪي آيات بينات هن فقير تلاوت ڪيون، انهن آيتن جي اندر الله عزّوجلّ پنهنجي انسان ذات سان مخاطب آ. رڳي مؤمنن سان نه، رڳي مسلمانن سان نه، رڳي مڃڻ وارن سان نه، پر ڪل انسان ذات سان الله جو خطاب آ. انسان ذات ۾ هر مذهب وارو اچي ويو، هر قوم وارو، هر قبيلي وارو، هر ملڪ وارو، هر ٻولي وارو، هر رنگ وارو، هر نسل وارو، سڀ انسان آهيون. ڪو عرب ۾ رهي، ڪو عجم ۾ رهي، ڪو اتر رهي، ڪو ڏکڻ رهي، ڪو ڪارو آ، ڪو گورو آ، ڪو چٽو آ، ڪو عربي آ، ڪو سربي آ، ڪو هندي آ، ڪو سنڌي آ، پر سڀ انسان ذات. ان سڀني انسانن سان الله مخاطب آ. الله فرمائي ٿو، يا ايها الناس، اي انسانؤ، قد جاءڪم برهان من ربڪم، توهان وٽ توهان جي پالڻهار وٽان چٽو دليل اچي ويو آ. وانزلنا اليڪم ۽ اسان اوهان ڏانهن نازل ڪيو آ نورا مبينا چٽو پٽو نور توهان ڏي نازل ڪيو. فاما الذين آمنوا بالله پوء اهي ماڻهو جن الله تي ايمان آندو واعتصموا به ۽ ان نور سان ان چٽي دليل سان جيڪي چنبڙي پيا. فسيدخلهم في رحمة منه جلد الله انهن کي پنهنجي رحمت ۾ شامل ڪندو. وفضل ۽ الله جلدي انهن کي پنهنجي فضل وارو بڻائيندو. ويهديهم اليه صراطا مستقيما ۽ جلد الله انهن کي سڌي رستي جي هدايت نصيب فرمائي ڇڏيندو. قرآن پاڪ جي ان ٻنهي آيتن جي اندر انسان ذات کي رب مخاطب ٿي فرمائي ٿو ته اي انسانؤ! توهان وٽ چٽو دليل اچي ويو آهي. قد جاءڪم برهان من ربڪم توهان جي پروردگار پالڻهار وٽئون هڪ چٽو دليل اچي ويو آهي، هڪ پڪو پختو ثبوت اچي ويو آهي. هتي تفسير لکن ٿا ته برهان يا چٽي دليل منجهان مراد منهنجو مٺو محمد ڪريم. وانزلنا اليڪم نورا مبينا ۽ اسان اوهان ڏي چٽو پٽو نور نازل ڪيو آ. هتي نورا مبينا منجهان مراد قرآن مجيد فرقان حميد. اي انسانؤ! توهان ڏي مون ٻه شيون عطا ڪيون آهن، هڪڙو چٽو دليل، پڪو ثبوت، توهان ڏي موڪليو اٿم ۽ ٻيو روشن ڪتاب قرآن مجيد توهان ڏي موڪليو اٿم. هاڻي توهان مان جيڪو به الله تي ايمان آڻيندو ۽ ان دليل کي چنبڙي پوندو، جيڪو ان دليل کي چنبڙي پوندو، ان قرآن کي چنبڙي پوندو ته جلد انهن کي الله پنهنجي رحمت ۽ پنهنجي فضل ۾ داخل ڪري ڇڏيندو ۽ الله انهن کي سڌو رستو ڏيکاري ڇڏيندو. سبحان الله اي انسانؤ! توهان کي ٻه انعام مون رب عطا فرمايا آهن، هڪڙو برهان ٻيو نور مبين، هڪڙو قرآن ٻيو صاحب قرآن، هڪڙو مديني وارو سائين ۽ ٻيو محبوب پاڻ سان گڏ منهنجو ڪلام قرآن مجيد توهان ڏي کڻي آيو آ. اهي ٻه شيون توهان کي مون رب عطا ڪيون آهن. هاڻي توهان جو ڪم ڇا آهي؟ الله تي ايمان آڻي پوء انهن ٻنهي شين سان چنبڙي پئجو. مديني واري سائين جي دامن جهلجو ۽ قرآن پاڪ تي عمل ڪجو. بس توهان اهو ڪم ڪيو ۽ منهنجو ڪم اهو آ جو توهان کي پنهنجي رحمت ۾ ۽ پنهنجي فضل ۾ داخل ڪري ڇڏيان. رحمت جون موجون ماڻيندؤ، توهان منهنجي فضل جا حقدار بڻجي ويندؤ ۽ وڏي ڳالهه هيء ته مان الله توهان کي سڌو رستو او جيڪو ڊائريڪٽ جنت ڏي ٿو وڃي. اهو سڌو رستو به توهان کي ڏيکاري ڇڏيندس. ها پيارا دوستو، هن قرآن جي لفظن ۾ مديني واري سائين کي الله تعالي برهان سڏيو آ. برهان لفظ جي معنيٰ آهي چٽو دليل، پڪو ثبوت. دليل ڇا جي لاء کپندو آ؟ ثبوت ڇا جي لاء کپندو آ؟ ڪنهن شيء جي تصديق جي لاء، ڪنهن دعويٰ جي لاء دليل کپندو آ. ڪنهن دعويٰ جي لاء دليل کپندو آ. ڪنهن دعويٰ جي لاء دليل کپندو آ. ڪنهن حقيقت جي لاء ثبوت کپندو آ. ڪنهن حقيقت جي لاء ثبوت کپندو آ. ثبوت کان سوا ڳالهه ثابت نه ڪري سگهبي آ. دليل کان سوا دل ۾ پڪو پختو يقين نه ٿي سگهندو آ. جڏهن دليل اچي وڃي ته ڳالهه چٽي مٽي ٿي ويندي، شڪ شبها کڄي ويندا هليا. الله تعالي جل شانه وحده لا شريڪ آ. الله جو وجود آهي، چئو الله آهي. الله ڀلا ڏٺو آهي توهان کي؟ ٻڌايو، ڏٺو ناهي پر مڃون ٿا ته آهي. جنت به آهي، جهنم به آهي، ملائڪ به آهن. عرش به آهي، ڪرسي به آهي، الله جي رحمت به آهي، الله جو فضل به آهي، ڀلا جي اهي ڳالهيون آهن ته دليل، ثبوت، جي الله آهي ته ثبوت ڏيو، اسان ڏٺو ته ڪونهي. اسان کي نظر ته ڪونه آيو آهي ته الله آهي. ثبوت ڏيو، دليل ڏيو. رب ٿو فرمائي ته يا ايها الناس قد جاءڪم برهان. اي دليل پڇڻ وارؤ، منهنجو مٺو محمد ڪريم دليل بڻجي آيو اٿو. پڇو ٿا نه ته الله جو دليل کپي، پڇو ٿا ته جنت جو دليل کپي، پڇو ٿا ته جهنم جو دليل کپي، پڇو ٿا ته اهي امور غيبي يا مخفي شيون جيڪي اسان جون اکيون نٿيون ڏسي سگهن ان جو دليل چاهيو ٿا نه ته دليل توهان وٽ مٺو محمد ڪريم آيو. جڏهن دليل ايندو آ ته شڪ شبها کڄي ويندا، ڳالهه پڪي پختي ٿي ويندي. منهنجا پرين پيارا! الله تعالي مديني واري سائين کي پنهنجي پنهنجي ذات جي وجود جو دليل بڻائي محبوب کي موڪليو. پنهنجي الوهيت جو، پنهنجي ربوبيت جو، پنهنجي وجود باري جو، پنهنجي مخلوق جو، پنهنجي جنت جو، پنهنجي پيدا ڪيل ڪائنات جو دليل بڻايو مديني واري سائين کي. وري دليل به اهڙو پڪو پختو چٽو پٽو دليل جنهن کي ڏسڻ سان شڪ ۽ شبها سڀ کڄي وڃن. اڃا به هانء نه ٿا ٺاريو. ها سبحان الله دليل گهرڻ وارو منهنجو محبوب آيو اٿو، منهنجو سهڻو نبي آيو اٿو، هن کي ڏسو، هن جي صورت کي ڏسو ته توهان کي الله جي قدرت ياد اچي ويندي. هن جي وجود کي ڏسو ته توهان کي الله جي وجود جو دليل ملي ويندو. هن محبوب جي گفتار کي ڏسو، ڪردار کي ڏسو، علم کي ڏسو، عمل کي ڏسو، شان کي ڏسو، مان کي ڏسو، مقام کي ڏسو، درجي کي ڏسو، رفعت کي ڏسو، بلندي کي ڏسو، هن محبوب جي ذات کي ڏسو، هن جي صورت کي ڏسو، هن جي سيرت کي ڏسو، هن جي اخلاقن کي ڏسو، هن جي شهر کي ڏسو، هن جي وطن کي ڏسو، هن جي لباس کي ڏسو، هن جي سهڻين سهڻين اکين کي ڏسو، هن محبوب جي هن محبوب جي پاڪ قدمن کي ڏسو، هن محبوب جي هلڻ کي ڏسو، هن محبوب جي گهمڻ کي ڏسو، هن محبوب جي کائڻ کي ڏسو، هن محبوب جي ڳالهائڻ کي ڏسو، هن محبوب جي نهارڻ کي ڏسو، هن محبوب جي اٿڻ کي ڏسو، هن محبوب جي ويهڻ کي ڏسو، هن محبوب جي ذات کي ڏسو، هن جي صفات کي ڏسو، هن محبوب جي مٺي مٺي گفتار کي ڏسو. سبحان الله سبحان الله مصطفيٰ آئينه روح خداست. مصطفيٰ ڪريم هڪ اهڙو آئينو آ جنهن ۾ الله جي قدرتن جا نظارا نظر ٿا اچن. سبحان الله سبحان الله هي اهڙو چٽو دليل آيو آ جو مڪي جا مشرڪ دشمن ويري سڀ کان وڏا دشمن هيا پر جيڏي مهل مديني واري سائين کي ڏسندا ويا ته مڃندا ويا ته برابر الله آهي. جنهن ههڙي محبوب کي ٺاهيو آ، ههڙي پياري پرينء کي جنهن جوڙيو آ، اها جوڙ جوڙڻ واري ذات رب جي. ڏسن محبوب کي ۽ دليل ملي الله جي وجود جو. سبحان الله وڏي ڳالهه آ وڏي ڳالهه آ وڏي ڳالهه آ. الله تعالي قرآن مجيد ۾ جيڪا ڳالهه فرمائي ته يا ايها الناس رڳي مؤمنن کي رب مخاطب نه ٿيو، رڳي مڃڻ وارن کي نه پر نه مڃڻ وارن کي به رب سڏيو آ. اي يهوديؤ، اي نصارؤ، اي عيسائيؤ، اي جين، اي سکؤ، اي هندوؤ، اي الله جي وجود جا منڪرؤ، اي ڪميونسٽؤ، توهان دليل چاهيو ٿا نه منهنجي پياري محبوب کي ڏسو. ان جهڙو ٻيو ڪو دليل ٿي نه سگهندو. جڏهن مڪي ۾ مديني واري سائين الله جي وحدانيت جو اعلان ڪيو ته قولوا لا اله الا الله چئو ته ڪو به عبادت جي لائق ناهي سواء الله جي، هڪ الله وحده لا شريڪ آ. ته مڪي وارن دليل گهريو، مڪي وارن دليل گهريو جي الله آهي ته دليل ڏيو ته پوء مديني واري سائين فرمايو ته مان جو توهان جي اڳيون ويٺو آهيان فقد لبثت فيڪم عمرا توهان ۾ مان پنهنجي عمر جو حصو گذاريو آهي، 40 سال توهان ۾ رهيو آهيان، اعلان نبوت هينئر ڪيو اٿم، 40 سال توهان ۾ رهيو آهيان، مون کي ڏسو مان پنهنجي دعويٰ جو دليل آهيان، پنهنجي رب جي وجود جو دليل مان محمد پاڻ آهيان. ٿورو پوئتي ٿي ته پويان به ته ڏسن، هي ته وچ ۾ ڪوٽ بڻجي نه ويهي، ٿورو پوئتي ٿي. ها او مٺا الله تبارڪ و تعالي جل شانه مديني واري سائين کي پنهنجي قدرتن جو دليل بڻائي موڪليو. ڪيئن دليل آهن؟ اچو ته اها هڪڙي جهلڪ توهان کي ڏيکاريان. ٻڌايان نٿو توهان کي ڏيکارڻ ٿو چاهيان. ڏسندؤ؟ ها؟ ٻڌائڻ ڪم مولوين عالمن جو آهي، اهي ٻڌائيندا رهن ٿا. اچو توهان کي مصطفيٰ جي شان جي جهلڪ ڏيکاريان. صلي الله عليڪ يا. ڪوئي مثل نئين ڍولڻ the چپ ڪر ميري علي اتي جا نيو ٻولڻ the. دسان گل ڪي خزيني the اي دسان گل ڪي خزيني the سارا جڳ کاندا اي خيرات مديني the. ساري دنيا کاندي اي خيرات مديني the. ڪوئي ساويان جو ڌريان مکڙا وکا چا ڍولڻ هاء هاء مکڙا وکا چا مدني اکين ڏاڍيان او جھريان. صلي الله عليڪ يا. صلي الله عليڪ يا رسول الله. هي برهان ربي آ. مديني وارو سائين الله جي پاران دليل بڻجي آيو آ، ثبوت بڻجي آيو آ، ڇو ته منهنجو دلبر نبي ڳالهائي ته انهي جو ڳالهائڻ سڄي دنيا وارن کان بي مثال آ. جي نهاري ته دلبر نبي جو نهارڻ بي مثال آ. جي هلي ته لڄپال نبي جو هلڻ بي مثال آ. جي زبان کولي چپ چولي ته ڳالهائڻ مصطفيٰ جو بي مثال آ. منهنجا دوستو جي زبان مبارڪ کولي ته ڌرتي تي ويهي عرش جون ڳالهيون هيئن اکين سان ڏسي ٻڌائي. اڳين جون خبرون مصطفيٰ ٻڌائي، پوين جون خبرون مديني وارو ٻڌائي، ڳجهه جون خبرون مديني وارو ٻڌائي. منهنجا دوستو! جيڪڏهن محبوب سهڻو ڳالهائي ته اهي علم ۽ حڪمت جا داڻا مصطفيٰ جي زبان تان نڪرن، جي نه ڪنهن اڳ ٻڌا نه ڪنهن پوء ٻڌا هجن. منهنجا دوستو مديني واري سائين نبين جون خبرون ڏنيون، ڪائنات جون خبرون ڏنيون، مخلوقات جون ڳالهيون ٻڌايون، پر خود خدا جي وجود جون ڳالهيون ٻڌايون. منهنجي سهڻي حبيب ملائڪن جون ڳالهيون ٻڌايون، جنت ۽ جهنم جون ڳالهيون ٻڌايون ۽ اڳين قومن ۾ ڇا ڪجهه ٿي گذريو، منهنجي دلبر محمد هڪ هڪ واقعو امت کي ٻڌايو. حضور عليه الصلوة والسلام فرمايو ته منهنجي حڪومت منهنجي غلامن جي حڪومت عراق ۾ ٿيندي ته عراق فتح ٿي ويو. حبيبن فرمايو ته منهنجي حڪومت شام ۾ ٿيندي ته شام ۾ حڪومت ٿي وئي. حبيبن فرمايو ته مصر ۾ منهنجي حڪومت ٿيندي ته مصر ۾ حڪومت ٿي ويئي. حبيبن ڪريمن فرمايو ته اوڀر جي پاسي، اوڀر جي پاسي، اوڀر جي پاسي منهنجا هڪڙا عاشق پيدا ٿيندا. جيڪي مون سان اهڙي محبت رکندا جو چوندا ٻچا گهوري ڇڏيون، سر ڪٽائي ڇڏيون، پر جيڪر هڪ گهڙي مصطفيٰ جو ديدار ٿي پوي. او اهي عاشق ڪهڙا اوڀر وارا، هي عاشق، هي محبت وارا. سڄڻ تان هي سرڙو ڇڏيو ٿم سهائي، سڄڻ تان هي سرڙو ڇڏيو ٿم سهائي، هزارن غمن ۾ ڏنم مسڪرائي، سڄڻ تان هي سرڙو سڄڻ تان. رهي شال دلبر سدائين سلامت، قرب ۾ قبولي اسان آ قيامت. ڏسي يار کي سڀ ڇڏيم غم ڀلائي، ڏسي يار کي سڀ. هزارن غمن ۾ ڏنم مسڪرائي، سڄڻ تان هي سرڙو سڄڻ تان، عربيء تان هي سرڙو. سبحان الله مديني واري سائين ماضي جون خبرون ٻڌايون حال جا خبرون ٻڌايون منهنجا دوستو مستقبل ۾ ڇا ٿيڻ وارو آ اهي ڳالهيون به مديني واري سائين ٻڌائي ڇڏيون. فرمايائون ته ايران. جهان جو بادشاهه ڳڌا ڳڀا ڳڀا ٿيندو، ان کي پٽ ماري ٽڪرا ٽڪرا ڪري ڇڏيو. حبيبن فرمايو ته قيصر ۽ ڪسريٰ جا خزانا منهنجي محمد جي غلامن جي قدمن تان قربان ٿيندا. دير نه گذري منهنجا دوستو، قيصر به مارجي ويو، ڪسريٰ به مارجي ويو، ان جا خزانا دلبر محمد جي غلامن جي قدمن ۾. سبحان الله منهنجا دوستو منهنجي محبوب مديني واري سائين فرمايو ته منهنجا غلام ترڪي جو ملڪ فتح ڪندا. لشڪر ڀلو لشڪر هوندو، انهن جو امير ڀلو امير هوندو، قسطنطنيه جو شهر فتح ڪندا. الله الله اهو شهر فتح ٿي ويو. منهنجي سهڻي حبيب مديني واري سائين فرمايو ته غزوه هند ٿيندي، هندستان تي منهنجي غلامن جون فوجون چڙهي وينديون. اجهو ٿا اهي ڏهاڙا اچن. محبوب جي هر ڳالهه سچي ٿي آ ته پاڪستان جا فوجي جوان اٿندا انشاء الله اسلام جو جهنڊو کڻي ۽ نئين دهلي جي مٿان انشاء الله جهنڊو ڦڙڪڻ وارو آ. حبيب جي هر ڳالهه سچي، چئو مصطفيٰ جو هر فرمان سچو. جيڪي مستقبل جون خبرون ٻڌايائون، اهي ٿيون ۽ ٿي رهيون آهن. منهنجا دوستو! مديني واري سائين اهي ڪمالات ڏيکاريا، جيڪي اڄ تائين ڪائنات ۾ ڪنهن اهڙا ڪمال نه ڏيکاريا هيا. چؤ، اڄ تائين ڪنهن دنيا ۾ چنڊ چيري ٻه ٽڪرا ڪري ڏيکاريو آهي؟ جواب ڏيو. ها؟ جي منهنجي سهڻي حبيب آڱر جو اشارو ڪيو ته چنڊ اڌو اڌ ٿي زمين تي لهي آيو. ٻڌايو اڄ تائين ڪنهن لٿل سج واپس ورايو هجي؟ اها منهنجي محبوب محمد جي ذات آ، جي اشارو ڪن ته لٿل سج واپس وري اچي علي سهڻو نماز پڙهي وٺي. سبحان الله منهنجا دوستو مديني واري سائين کي رب معراج نصيب ڪيو اهڙي اوچائي تي ويا جتي نه ڪو اڳ ويو نه ڪو پو پهچي سگهندو. ها عرش معليٰ کان به مٿي، قاب قوسين کان به مٿي، مديني وارو سائين، فلڪ، عرش، ڪرسيون، ملائڪ، جن، انسان هيٺ رهجي ويا، تنهنجو منهنجو نبي سڀني کان مٿي هليو ويو. اهڙو شان نه ڪنهن کي مليو نه ملڻو آ. اهڙي بلندي نه ڪنهن کي ملي آ نه ملڻ واري آ. چئو صلي الله عليڪ يا. مديني واري سائين جي جسم جا ڪمال اهڙا جو جيڪڏهن تبوڪ ۾ محبوب محبوب سهڻا هيئن آڱريون پاڻيء ۾ ٻوڙي هيئن سڌيون ڪن ته پنجن آڱرين مان پنج نهرون پاڻي جون جاري ٿي وڃن. جيڪڏهن وات جي ڦيڻي مبارڪ ڪڍي کاري کوهه ۾ وجهن ته ماکي جهڙو مٺو بڻجي وڃي. جيڪڏهن پنهنجي منهن مبارڪ منجهان لعاب، دهن پاڪ منجهان لعاب ڪڍن ته مريضن کي شفا ملي وڃي، دردن جي دوا ملي وڃي. سبحان الله منهنجا دوستو جيڪڏهن چاهين ته ٿورڙي ماني کي گهڻو ڪري ڇڏن. جي چاهين ته جابر جا مئل ٻچا جيرا ڪري ڏين. جي چاهين ته قتاده جي نڪتل اک روشن ڪري ڏين. جي چاهين ته اڻ هوند مان هوند ڪري ڏيکارين. جي چاهين ته منهنجا دوستو حضرت عڪاشه کي کچيء جو ڦڙو هٿ ۾ ڏين ته تکي تلوار بڻجي وڃي. جيڪڏهن چاهين منهنجا سهڻا حبيب اصحابي جي کجيء جي لٺ تي هٿ ڦيرائين ته اها کجي بتي بجلي وانگر روشن بڻجي وڃي. ڏسو يارو اي دنيا تي ايوين اڳ ڪنهن ڪر ڏکايا هووي. ڪمر ٽڪڙي اشاري نا جي انگل هڪ لڳا ڏيوي. ڏسو يارو هي دنيا تي ايوين ڪنهن ڪر ڏکايا هووي. ڪمر ٽڪڙي اشاري نا. ڪمر ٽڪڙي اشاري نا جي انگل هڪ لڳا ڏيوي. محض تسيان تے بکيان ڪون رڄاوڻ ڪم محمد دا. مدت the اجڙي ڌرتي ڪون وساوڻ ڪم محمد دا. اسان ڪو خواجه عبدالغفار سائين ڪوثر پلاوڻ ڪم محمد دا. سبب ڪهڙي ڪنون دنيا تي آوڻ ڪم محمد دا. مدت the اجڙي ڌرتي ڪون وساوڻ ڪم محمد دا. چئو صلي الله عليڪ يا. سبحان الله صحيح مسلم ۾ حديث آ حضرت جابر رضي الله تعالٰي عنه ٿو فرمائي ته سرنا مع رسول الله صلي الله عليه وسلم هڪڙي ڏينهن اسان مديني واري سان گڏ سير سفر ۾ وڃون پيا. ڀاڳ ته انهن اصحابن جا جيڪي دلبر نبي سان گڏ پيا هلن. ها حبيبن سان گڏ هلون پيا. حتي نزلنا واديا افيه تان جو مديني وارا سائين هڪ اهڙي وادي ۾ آيا جيڪا کليو ميدان هيو. منهنجي محبوبن ڪريمن کي حاجت جي ضرورت پئي، پيشاب ڪرڻ جي ضرورت پئي، هاڻي ميدان پٽ هجي، حضرت جابر ٿو چوي ته مديني واري سائين پري هڪڙا ٻه وڻ ڏٺا، انهن وڻن کي سڏ ڪيائون، هيڏي اچو پردو ٺاهيو ته مان محمد پنهنجي حاجت پوري ڪيان. حبيبن جو سڏ مليو ته وڻ پاڙان پٽجي پيا، ڪڏندا، جهومندا، جهوٽندا حضور جي سڏ تي لبيڪ يا رسول الله چوندا حاضر ٿي ويا. منهنجي محمد جي سڏ تي ادا جهڪي جهڪي وڻ به ها سجدا ڪندا. منهنجي نبيء جي او سڏ تي ادا جهڪي جهڪي وڻ به ها سجدا ڪندا. ملان چئي ٿو نبي اسان وانگر روز سڏ تي زال به نٿي اچيس. پٽ به چيو نٿو مڃيس. ها؟ جنهن جي زال به ان جو چيو نٿي مڃي، اهو به چئي ٿو نبي اسان وانگر هيو. پر هيڏي نهار، حضرت جابر ٿو چوي، حبيبن جو اشارو ٿيو ته وڻ پاڙان پٽجي جهومندا جهوٽندا آيا. سهڻي حبيب جي چوڌاري ائين ٽاريون جهڪائي، پلويڙو ٺاهي، پردو ڪري بيٺا. منهنجي محبوب پنهنجي حاجت پوري ڪئي ۽ اشارو ڏنو ته وڻ هاڻي موٽي وڃو ته وڻ وري جهومندا جهوٽندا وري ساڳين ساڳين جاين تي وڃي بيٺا. آهي منهنجي نبي جو ڪمال، آهي منهنجي سهڻي حبيب جو شان. چئو صلي الله عليڪ يا. صلي الله عليڪ يا. ابو رافع نالي هڪڙو ماڻهو هيو جيڪو مديني واري سائين جي گلا ڪندو هيو. رب کي دوزخ ته ٺاهيو آهي ته انهي ۾ دوزخ کي به ڀريندو نه. بي ادب انهي دور ۾ به هيا بي ادب هاڻي به آهن بي ادب. جتي عشق وارا لک هوندا اتي بي ادب به هوندا. جيڪڏهن اوندهه نه ٿئي ته ڏينهن جو قدر ڪيئن ٿئي؟ بيماري نه اچي ته صحت جو قدر ڪيئن ٿئي؟ ها جيڪڏهن ماڻهو مسڪين نه ٿئي ته شاهوڪاري جو قدر ڪيئن ٿئي؟ جيڪڏهن پيسا کٽي نه وڃن ته پيسن هجڻ جو قدر ڪيئن ٿئي؟ جيڪڏهن اهي مردود، اهي منافق، اهي بي ادب، اهي گلا خور نه هجن ته عاشقن جي شان جي خبر ڪيئن پوي؟ جي ميلاد کان روڪڻ وارا نه هجن ته ميلاد وارا ظاهر ڪيئن ٿين؟ روڪڻ وارا روڪيندا پر عشق وارا سندرا ٻڌي نڪري پوندا. ها ابو رافع هيو. ڪان يؤذي النبي صلي الله عليه وسلم منهنجي دلبر محمد کي ايذائيندو هيو، گلا ڪندو هو، گهٽ وڌ ڳالهيون ڪندو هو. پوء حضرت عبدالله بن عتيق نالي عاشق آ، چيائين ته انهي منافق جو سر قلم ڪبو. ها خس ڪم جهان پاڪ، خس ڪم جهان پاڪ، بي ادب مري ته جهان پاڪ ٿي وڃي. حضرت عبدالله بن عتيق نڪتو آ، منهنجا دوستو ان ماڻهو کي، ان بي ادب کي وڃي اڦٽ ماريائين. پر ان لڙائي ۾ حضرت عبدالله بن عتيق جي پنهنجي ٽنگ به ڀڄي پئي. پنهنجي ٽنگ ڀڳائين، ڀڃايائين پر منافق جو سر. ها منهنجا دوستو چئي ٿو فانتهيت الي النبي صلي الله عليه وسلم فحدثته پوء موٽي حبيبن ڪريمن وٽ آيس ساري ڳالهه ڪري ٻڌايم يا رسول الله هيئن منافق جو سر ڪٽي آيو آهيان پر منهنجي ٽنگ به ڀڄي پئي آ فقال لي ابسط رجلک، حبيبن فرمايو ته پنهنجي ٽنگ سڌي ڪر. فبسطت رجلي، پوء مون پنهنجو پير سڌو ڪيو، ٽنگ وڇايم، فمسحها فڪأنها لم اشتڪتها قط. جيڏي مهل محبوب هٿ مبارڪ ڦيرايو، چئي ٿو خدا جو قسم آ فڪأنها لم اشتڪها قط، ڄڻ ڪڏهن به مون کي ڪو سور ٿيو ئي نه هو، ڄڻ ٽنگ ڀڳي ئي نه هئي. نه ڪنهن ڪنڀر وٽ ويو، نه ڪو پٽا چاڙهايائين، نه ڪو تکڙون ٻڌئين، دلبر نبي جا هٿ لڳي ويا. چئه، چئه محبوب جا هٿ لڳي ويا، رب ڪري اهي هٿ اسان کي به نصيب ٿين. آمين چئو آمين. جي نه مديني وارو سائين شفقت وارو ڪنهن تي هٿ رکي، محبوب جو مبارڪ هٿ نصيب ٿي وڃي ته دنيا به انهي جي آخرت به انهي جي. سبحان الله. حضرت عمرو بن عاص رضي الله تعالٰي عنه بيمار ٿي پيو. چئي پيو اهڙي بيماري ٿي پئي جو کٽ تان اٿي نه پيو سگهان، کٽ تي پيو آهيان. محبوبن ڪريمن کي جو خبر پئي ته منهنجو عاشق بيمار آ ته مديني وارو پاڻ پڇڻ آ. چئي ٿو جيڏي مهل حضور منهنجي ڪمري ۾ آيا ته اٿڻ چاهيم ته يار آيو آ اٿان. يار اڱڻ تي منهنجي آيو، ڪيهي ڪيان مهماني وو، او ڪيهي ڪيان مهماني الا لالا، يار اڱڻ تي وو منهنجي آيو. چئي ٿو اٿڻ جي ڪوشش ڪيم پر بيماري، ڪمزوري، نقاهت اٿي نه سگهيس. ڪيترن مهينن کان کٽ تي پيو هيس. حبيبن اشارو ڏنو ته سمهه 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 اٿ نه تڪليف نه ڏي پاڻ کي. حضور ويجهو آيا ۽ هيئن اچي منهنجي ڇاتيء تي هٿ رکيائون. منهنجي مصطفيٰ جو هٿ لڳو، چئي ٿو خدا جو قسم حبيبن جو هٿ لڳڻ سان منهنجو سينو ٺري پيو. دل کي سيني کي تسڪين راحت فرحت ملي وئي، ڄڻ ڪي مون کي ڪا بيماري هئي ئي ڪانه. هٿ لڳندو ويو، اٿي ويهي رهيس، نه درد، نه تپ، نه تئو، نه بيماري، نه بخار، چڱو ڀلو ڄڻ ڪو مون بهانو پئي ڪيو هو ته بيمار آهيان، اڙي مان ته چڱو ڀلو آهيان. چئي ٿو خدا جو قسم آ ته پوري زندگي اها سيني مان راحت لذت ٿڌاڻ ڪڏهن ختم نه ٿي ۽ جتي محبوب هٿ لڳايو ساري زندگي ان جاء تان مشڪ جي خوشبوء ايندي هئي. ها سمجهو ڪونه ٿا ڇا منهنجي ٻولي؟ جيڪي سمجهه ۾ آئي آ ڇو چوي سبحان الله. صلي الله عليك يا رسول الله. محبت سان پڙهو صلي الله عليك يا ائين نه دل سان چئو صلي الله عليك يا رسول الله. سبحان الله منهنجا دوستو منهنجا سهڻا حبيب هجرت جي سفر ۾ هيا ۽ انهي سفر ۾ سيدنا صديق اڪبر دلبر نبي جو رفيق هيو. پياري نبيء جو پيارو ساٿي. سيدنا صديق اڪبر. غار جو ساٿي، مزار جو ساٿي، پياري نبيء جو پيارو، پياري نبيء جو پيارو همسفر، سيدنا صديق اڪبر. هلندي هلندي سهڻا حبيب ام معبد جي خيمي کان گذريا. ام معبد مڪي ۽ مديني جي رستي ۾، رستي جي پاسڙي ۾ ان مائي جو خيمو لڳل هيو. حين مر بها طلب لبنا. حبيب جيڏي مهل ان جي خيمي کان گذريا، ابوبڪر کي چيائون ته ابوبڪر! وڃ ان مائي ڪراڙي کان پڇيس، ڪو کير هجي ته اسان کي پنهنجي ملهه تي ڏي يا مسافر سمجهي اسان جي. ميزباني ڪري وڃي چويس ته کير هجيس او لحما يشترونه يا ان وٽ ڪو گوشت هجي تازو يا سڪل گوشت، عرب سڪائي رکندا ها، جي سڪل گوشت هجي ته اسان خريد ڪيونس. فلم يجدوا عندها شيئا قط پر مائي وٽ ان مهل ڪا به کاڌي جي شيء موجود نه هئي. مائي چيو، اي مهمانؤ! توهان جي ميزبانيون اکين سان ڪيان ها، پر هينئر مون وٽ گهر ۾ کاڌي جي ڪا به شيء موجود ناهي. پوء فنظر الي شاة في ڪسر الخيمة خلفها الجهد عن الغنم هڪڙي اڀري ڦنڊي ٻڪري هئي جيڪا هلڻ کان عاجز هئي، اها ڌڻ سان چرڻ نه نڪتي، عاجزي جي ڪري. بيمار هئي ۽ اڀري هئي، ڏٻري هئي، اها خيمي جي ڪنڊڙي ۾ ويٺل هئي، جيڏي مهل محبوب جي نظر ان ڦنڊي، ان هيڻي ٻڪري تي پئي آ. حبيبن فرمايو، ابوبڪر! چئيس، تنهنجي ٻڪري جو بيٺي آ، انهي مان کير ڏوهنداسين. مائي چوڻ لڳي ته ابا او سهڻي صورت وارا، هيء ٻڪري اڀري آ، ڏٻري آ، هيڻي آ، ڦنڊي آ، هلڻ کان عاجز آ، هي گهر ۾ خيمي جي ڪنڊ ۾ پئي آ، هي اڀري آ. ابوبڪر ٿو چوي ته اما! اڀرن کي ته نوازڻ وارو منهنجو نبي آ. او سڄڻ تون سدائين نوازين نماڻيون. او سڄڻ تون سدائين نوازين نماڻيون. جي اڀريون اساريون، جي عيب نهاڻيون، سڄڻ تون سنڀارين، سڄڻ تون سدائين نوازين نماڻيون. او سڄڻ تون سدائين نوازين نماڻيون. منهنجا دوستو! محبوبن جي نظر هميشه پنهنجي غريب گدلن غلامن تي هوندي آهي. عابدن کي پنهنجي عبادت جو ناز هوندو آ، زاهدن کي پنهنجي زهد جو ناز هوندو، مجاهدن کي پنهنجي جهد جو آسرو هوندو آ، پر مون جهڙا گدلا، گنهگار، اڀرا، نڪما، نالائق. نه علم نه عمل نه صورت نه سيرت. جن جا پاند گناهن ۾ ميرڙا هجن، جن جي جن جو دفتر گناهن ۾ ڪارو هجي، جن جا عمل جن جا ڪردار چڱا نه هجن، پر مديني وارو سائين پنهنجي اڀرن غريبن غلامن تان به نظر ڪرم هٽائيندو ناهي. او سڄڻ تون سدائين نوازين نماڻيون، اي سڄڻ تون سدائين نوازين نماڻيون. اسوريون اياڻيون جيڪي عيبن هاڻيون، سڄڻ تون سدائين نوازين نماڻيون. صلي الله عليڪ يا. صلي الله عليڪ يا رسول الله. جنهن ڪو ڪوئي نه ڏيکي اونڪو تون چا ڏيکي. او جو دو جڳ the وچ ٺهندا اي، مسڪين غريب آ جهولي جهلي، خيرات محبت منگدا اي. صلي الله عليڪ يا. صلي الله عليڪ يا رسول الله. نام خدا ميڏي عيب نه ڦولي، نام خدا ميڏي عيب نه ڦولي، ڪري ڪرم غريب نوازا، لک دروازي ڇوڙ ڪي مدني، مين تان پڪڙيم تيڏا دروازا. هڪ مونجهه تساڏي مجبور کيتا، ول زخم رهيا نت تازا، غلام فريدا رب ڪرم ڪري، ميڏا پڙهي وي محمد جنازا. رب ڪري شل مديني واري جا اهي قرب وارا هٿ اسان کي به نصيب ٿين. محبوب ڪيو وار ڏاڍو ڏکن ستايو آ، محبوب ڪيو وار ڏاڍو ڏکن ستايو آ، ڌاريا ته ٿيا دشمن پنهنجن به ايذايو آ. تنهنجي تانگهه ۾ تڙپان ٿو، ڪر مٺڙا ميري نظر، تنهنجي تانگهه ۾ تڙپان ٿو، ڪر مٺڙا ميري نظر، تو ڪڏهن سخي ڪنهن کي خالي نه ورايو آ، تو ڪڏهن سخي ڪنهن کي خالي نه ورايو آ. هن ڏکن اندر ڏسڪي روئي رات وهاڻي آ. هن ڏکن اندر ڏسڪي روئي رات وهاڻي آ. عاجز کي ايذائڻ ۾ ڪنهن ڪو نه گهٽايو آ. محبوب ڪيو وار او منهنجا دوستو، اڀرن جي مٿان، هيڻن جي مٿان، نڪمن نالائقن جي مٿان جڏهن محبوب جا ڪرم وارا هٿ لڳندا آهن ته انهن جون به مقدر سنوارجي ويندا آهن. منهنجا دوستو، حبيب فرمائن ٿا، ابو بڪر، اها ڦنڊي ٻڪري منهنجي ويجهو آڻ. جيڏي مهل منهنجي محبوب ڪريمن ان عورت کي فرمايو، اتاذنين لي ان احلبها، او ام معبد، ڇا مون کي اجازت ڏيندينء ته تنهنجي ڦنڊي ٻڪري مان کير ڏوهان؟ فقالت بأبي انت وامي ان رأيت بها حلبا، چوڻ لڳي ته اي سهڻي صورت وارا، منهنجو ابو منهنجي اما توتان گهور، جي توهان کي انهي ڦنڊيء ۾ کير نظر اچي ٿو ته ڀلي ڏو. منهنجي دلبر محمد ڪريم فدعا بالشاة فاعتق لها، پوء مديني واري سائين ان ڦنڊي ٻڪري کي پنهنجي ويجهو ڪيو. هاء هاء هاء، لک دنيا جا غوث قطب هڪ پاسي، انهي ٻڪري جو شان هڪ پاسي. ها، مديني واري سائين ان ٻڪري کي پنهنجي قريب ڪيو، پوء ان تي پنهنجي شفقت جا هٿ ڦيرايائون، ومسح درعها، ان جي اوهه تي پنهنجو هٿ مبارڪ ڦيرايائون، فدرت واجترت، پوء اهو اوهه کير سان ڀرجي آيو، ان جا ٿڻ سنگهوئجي آيا. حبيبن پاڻ ڏوهڻ شروع ڪيو، ودعا باناء، پوء محبوبن ٿانء گهرايو، ان ٿانء ۾ ڏوهندا ويا، فحلب حتي ملأه، ڏوهندا ويا، ڏوهندا ويا، تان جو ٿانء ڀرجي ويو. وسقي القوم حتي رووا، پوء سڀ قوم جيڪا به هئي سڀني پيتو، پر کير اوترو جو اوترو هيو. ثم شرب آخرهم، پوء مديني واري سائين سڀني کان پڇاڙي ۾ پاڻ پيتو. سبحان الله منهنجا دوستو، مديني واري سائين وري به ان ٻڪري کي ڏڌو، پوء فرمايائون ته هاڻي هن کي مالڪياڻي جي حوالي ڪيوس. ٻڪري ان جي حوالي ڪري حضور اڳتي هليا ويا. فجاء ابو معبد فلما رأى اللبن قال ما هذا يا ام معبد، جيڏي مهل شام ٿي ته ام معبد جو مڙس آيو ته کير گهر ۾ ڏٺئين، پڇڻ لڳو ته او گهر واري، هي کير ڇا جو آ؟ انا لڪ هذا والشاة عاذب حيال، هي تازو تازو کير ڇا جو آ؟ حالانڪ اسان جي ٻڪري ته جيڪا هئي ڏٻري هئي، ٻڪري ته بنا کير واري ڦنڊي هئي. فقالت لا والله الا انه مر بنا رجل مبارڪ. او. منهنجا گهر وارا! اڄ اسان جي اڱڻ کان هڪڙو برڪتن وارو جوان گذريو هيو. او منهنجا گهر وارا! اڄ هڪڙو اهڙو جوان هتئون گذريو، جنهن جي صورت ڏاڍي سهڻي هئي، جنهن جون اکيون سرمي ناڪ هيون، جنهن جو آواز مٺو هيو، جتي پير پيو رکي اتي سڪل زمين سائي پئي ٿي وڃي. جيڏي مهل هلي پيو ته ان جي هلڻ جهڙو سهڻو ڪنهن جو هلڻ نه هيو. جي ڳالهائي پيو ته ان جي ڳالهائڻ جهڙو ڪنهن جو سهڻو ڳالهائڻ نه هيو. حسين چهرو ۽ لال لبڙا، ائين گلن ۾ گلاب ناهي. او جان جانا جڳن ۾ تنهنجو جواب ناهي. مٺا تون ماهي مليح آهين، سخا ۾ سج کان سجيو آهين. سوالي خالي ڇڏيو هجي تو، ائين لکيو ڪنهن ڪتاب ناهي. سبحان الله منهنجا دوستو ام معبد ڳالهيون چوڻ لڳي ابو معبد پيو چوي ته او گهر واري جيڪي اوصاف ٿي ٻڌائين جيڪي پار ۽ نشانيون ٿي ڏين اهي ته مٺي محمد ڪريم جون. ها آهي نه منهنجو سهڻو شان وارو ها پوء 12 ربيع الاول تي اهو سهڻو حبيب آيو ها پوء خوشي ملهايون يا نه ملهايون؟ پٽ ٿو ڄمئي گگرو سنگرو ته به ان جي خوشي ٿو ملهائين. ادا مون کي پٽ ڄائو آهي. ها خوشي ٿو ملهائين، ميڪون ٻچڙا پيدا ٿيا آهي، مٺايان پيا ورهائين، خوشيان پيا ڪرين ته ميڪون پٽڙا ڄاوا آهي. اڙي خوشي ته ان تي ڪر جو سڄي دنيا جا پٽ قربان ڪجن مٺي محمد ڪريم جي. ها ان محبوب جي اچڻ جي خوشي ملهائبي؟ ڪونه ملهائيندؤ؟ ملهائيندؤ؟ ها محبوب جي ميلاد جي خوشي ملهائڻ وارا پوء تنهنجي لاء دنيا ۾ به ڀلائي تنهنجي لاء آخرت ۾. ها ڀلا جي ميلاد ملهائي نٿو سگهين ته ميلاد ۾ شريڪ ته ٿي نه، کا ته اچي سهي نه. اڄ هتي کا، ٻارهين جي رات وري ميلاد هلي ڪرمپور ۾ کائجانء. رات وري گچيري واري روڊ تي ٿئي. موري ۾ گچيري روڊ تي محمدي مسجد ۾ رات ميلاد آ. مان به هوندس انشاء الله. 100 جلسا آهن هن ميلاد ۾ 100. محبوب جي صفت پيا ڳائينداسين، عاشقن جا سينا پيا ٺرندا، منافق پيا ٻرندا، ساڙولا پيا سڙندا، عاشقن جا سينا پيا ٺرندا، محبت وارن جا هيانء پيا ٺرندا. سردار سڀ جڳن جو عربي امين آيو، سردار سڀ جڳن جو خوشيون ملهايو مومن ميلاد سڀ ملهايو. گلشن ۾ گل ٽڙي پيا، برٿر لڳي بهاري، مورن تي گيت ڳايا، جنهن وقت ڄام ڄايو. مورن تي گيت ڳايا، مورن تي گيت ڳايا، مورن تي. پوء ميلاد ملهائبو ۽ محبوب جو چيو به مڃبو، حبيبن جو حڪم به وما آتاڪم الرسول فخذوه جيڪو رسول توهان کي ڏئي اهو وٺو، جيئن چويو تيئن ڪيو، جيڪو حڪم ڏئي انهي تي عمل ڪيو. وما نهاڪم عنه فانتهوا جن ڳالهين کان منهنجو محبوب توهان کي روڪي ته رڪجي وڃو. محبوب چوي هيئن ڪيو ته ڪنداسين، محبوب روڪي ته هيئن نه ڪيو ته چئو چئو ڳالهايو محبت سان. مديني وارو چوي نماز پڙهو ته، محبوب چوي ڏاڙهي رکو ته، مديني وارو سائين فرمائي ته توهان نماز جماعت سان پڙهو. ڏندڻ ڏيو، الله جو ذڪر ڪيو، قرآن جو دؤر پڙهو ۽ مديني وارو سائين فرمائي ته چوري نه ڪيو، نشو نه ڪيو، ڀنگ نه واپرايو، زنا نه ڪيو، شراب نه پيئو، گناهن جا ڪم نه ڪيو، پوء ڇا ڪندؤ؟ فرمانبرداري يا بي فرماني؟ پڪ ٿا چئو؟ پڪ ٿا چئو؟ فرمانبرداري ڪندؤ؟ هاڻي هڪڙي دعوت به ڏيانو. ها انشاء الله هن ئي مهيني جي چوويهين شريف جي رات فضل آباد ماتلي. منهنجي محبوب محمد ڪريم جو ميلاد به آهي ته سهڻي مرشد فضل آبادي جو عرس پاڪ به آهي. ميان جا مشهوري چوندا آهن ته ميان جي ٻهجي لڳي آهي، ٻهجي. ٻهجي ته مديني واري سائين جو ميلاد به مرشدن جو عرس به ته ٻهجي ٿي وئي نه اسان جي لاء. اچبو سيء ڇا ڪندا؟ عاشقن کي سيء ڇا ڪندا؟ گهڻو سيء لڳيو ته هن جهنڊي واري جو ڪوٽ ڦري وٺجوس. ويهه ويهه هيٺ. ها ڦرجوس نه ڏيندو پاڻ خوشي سان. سخي مڙس آ. ها جي پير جو مريد آ زال جو مريد آ. سمجهو ٿا مديني واري سائين جي محبت جون ڳالهيون ٻڌبيون ۽ ان پاڪ محفل ۾ شريڪ ٿبو. انشاء الله تعالي عرس مبارڪ به ٿيندو، ختم شريف به ٿيندو، جيڪي قرآن پڙهيل آهيو سي ختمون ڪڍي اچجو. حافظن کي، جماعت جا جيڪي به فقير، مدرسن وارا سڀني کي گذارش ڪيان ٿو ته قل شريف، ختمه، درود ۽ پنهنجو سائين منهنجا ياسين شريف اهي پڙهي ۽ اهو کڻي تحفو نذرانو کڻي اچبو. ماتلي شريف ۾ ٽيويهين تي سويل پهچي وڃجو. ٺيڪ آ. اها محمدي محفل اصل نه گسائجو. ها او منهنجا پرين پيارا، مديني واري سائين جو جي سچو عاشق آهين ته منهنجي محبوب جو فرمانبردار ٿي وڃ. حضور جو اتباع ڪر، سنت ۽ شريعت تي عمل ڪر، گناهن، براين ۽ بي فرمانين کان رڪجي وڃ، پوء تنهنجي دنيا به ڪامياب، تنهنجي آخرت به ڪامياب. الله تعالي منهنجو چوڻ، توهان اسان جو ٻڌڻ، پنهنجي در تي قبول ۽ منظور فرمائي. رب ڪريم شال اسان سڀني کي عمل جي توفيق نصيب فرمائي. وما علينا الا البلاغ. ويهي ويهي دعا ٻڌو پوء اٿو. اللهم صل وسلم وبارك على حبيبنا محمد وعلى آله وصحبه اجمعين. يا الله هن ساري جماعت تي راضي ٿي سڀني جي دلين جون مرادون پوريون فرما. قرض وارن جا قرض لاهه، بيمارن کي شفا نصيب ڪر، دردمندن جا درد دور ڪر، سائلن جا سوال پورا ڪر، مشڪل زدن جون مشڪلاتون آسان فرما. هن آستاني کي قيامت تائين آباد رکجان. اي منهنجا مولا دلبر آباد کي قيامت تائين آباد رکجان. فضل آباد کي قيامت تائين آباد رکجان. ڪرم آباد کي، ڪرمپور شريف کي، دربار محبوب الاهي کي، دربار صالح آباد کي قيامت تائين آباد رکجان. هي محمدي محفلون قائم ۽ دائم هجن. اي منهنجا مولا اسان کي مديني واري سائين جي در جي غلامي نصيب ڪر. حضور جي غلامي ۾ جيار، غلامي ۾ موت نصيب ڪر. اي منهنجا مولا پنهنجي حبيب جي صدقي اسان جا هٿڙا خالي نه موٽاء. اي منهنجا ڪريم رب هنن اکين سان مديني واري جو جلوو ڏيکار. حضور جو ديدار نصيب ڪر. هن ساري جماعت کي مديني واري سائين جو ديدار نصيب ڪر. منهنجا مولا جهڙا تهڙا گرا گدلا گنهگار تنهنجا آهيون، تنهنجي نبي جا امتي آهيون. اي منهنجا مولا اسان تان ٻاجهه جو ٻڙو نه لاهجان، اسان تان پناهه جو پردو نه هٽائجان. اي منهنجا مولا اسان جا عيب نه اگهاڙجان، اسان کي هڪ جيڏن ۾ شرمسار نه ڪجان. اي منهنجا مولا اسان جي عيبن جي مٿان پناهه جو پردو رکجان. اي منهنجا مولا، اي منهنجا مولا دنيا جي ذلتن کان بچائجان، آخرت جي رسواين کان بچائجان. اي منهنجا مولا ڪشادي روزي ڏي، ايمان ڪامل ڏي، يقين صادق ڏي. اي منهنجا مولا زندگي پنهنجي فرمانبرداري واري نصيب ڪر. اي منهنجا مولا صبر ڏي، شڪر ڏي، عبادت جي توفيق ڏي، پنهنجي در تي جهڪڻ جي سعادت ڏي، مديني واري سائين جو عشق ڏي، حضور جي در جي غلامي ڏي. اي منهنجا مولا پرائي محتاجي کان بچاء، ڪشادي روزي ڏي. اي منهنجا مولا جيڪڏهن رپيا ڏنا اٿئي ته انهن کي هزار بڻائي ڏي. جي منهنجا مولا جيڪو دين ڏنو اٿئي ان ۾ اضافو ڪري ڏي، جيڪا دنيا ڏني اٿئي ان ۾ ڪشادگي ۽ برڪت عطا ڪري ڏي. اي منهنجا مولا هن سڀني ٻچڙن جي توکي پارت هجي، هن ساري جماعت فقيرن فقيرياڻين جي توکي پارت هجي. اي منهنجا مولا سڀني جي من جون مرادون پوريون فرما، پرائي محتاجي کان هن جماعت کي محفوظ ڪر. اي منهنجا مولا اسان سڀني کي مدينه منوره جي حاضري نصيب ڪر. ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم وبارك علي حبيبنا محمد.